بیر یولداییم. گیدییوروم گوندوز گئجه، بیلمییوروم نه حالداییم. گیدییوریم گوندوز گئجه، گوندوز گئجه، گوندوز گئجه، گوندوز گئجه. بیلمییورم نه حالداییم، گئدییورم گوندوز گئجه، گوندوز گئجه، گوندوز گئجه، گوندوز گئجه. سلاملار، سایغیلار، عزیز دوستلار. بو جلسه آشیق ویسلین مشهور اثری «اوزون اینجه بیر یولداییم» تورکوسونون آموزشینه باشلاییرام. بو تورکوده کؤکوموز سول کؤکو ده اولا بیلر، رِ کؤکو ده. من بو آموزشده سازیمی رِ کؤکله‌میشم. آست سیملرین کؤکو، اوست سیملر، اورتا سیملر. بو تورکوده می بمل پرده‌میزی چکمیشیک بیر مقدار آشاغییا. می‌یه یاخین اولوبدو. تقریباً بیر یاریم سانت قالمیشدی می‌یه. بو پرده‌نی کی یئندیریریک بونا، اولور آدی می بمل ایکی. فا دیز پرده‌میزی ده بیر مقدار چکمیشیک، فایا یاخینلاشیبدی. بو دا اولور فا دیز اوچ. سی پرده‌میزی ده بیر مقدار سی بمولا یاخینلاشدیرمیشیق، اوسته چکمیشیک، یعنی بو دا سی بمل ایکی اولور کی، بو آهنگده هم سی بمل ایکی ایشلنه‌جک، یعنی بو پرده کی چکمیشیک اوسته، سی‌یی، هم سی بمل ایشلنه‌جک. اول بؤلومون چالغیسینی چالیم، سونرا کئچک آموزشینه. بو اول بؤلومون چالغیسی ایدی. کئچک آموزشه، میزان به میزان. اول میزانیمیز بو حالتده چالینیر. بو چالغیسیدیر. یعنی، سکوتلا باشلاییر. اول بیر تامتارادیر. اول مضرابیمیز سکوت اولور. سکوت دا ائله‌یه بیلیریک اورتا سیمه ووراق، راست مضراب. اس. ادامه‌ده سی، دو. سی‌ده راست ووردوق، دودا ایکینجی بارماقلا چپ. پس اولدو اس، سی، دو. اسی ده اورتا سیمه ووردوق. اسدن منظوروم سکوتدور. اس، سی، دو. بیر دنه تامتارا قدمی تشکیل وئردی. ایکی راست، بیر چپ اولدو. اول راستیمیز سکوتدور، اورتا سیم اولدو. ایکیمینجی سی پرده‌سی راست. اوچومونجو مضراب چپ، دودا. آرام ریتمین چالیم. اس، سی، دو. ادامه‌ده بو قدم چالینیر کی، بیر دنه تاراتام مضرابیدیر. یعنی راست، چپ، راست. دو، سی، دو. دودا راستی ووروروق. سی‌ده چپ. دوباره دو راست. آرام ریتمی. دو، سی، دو. کل میزانی آرام چالسام، بو حالتده اولدو. اس، سی، دو، دو، سی، دو. بیر مقدار سریع. ایکینجی میزانا کئچک، چالغیسی بو حالتده‌دیر. بیر دنه تاتامرا مضرابیدیر. تاتامرا مضرابینی توضیح وئریم.